کیڑی تعریف کیا ہاں بیان میٹھا توں جو شان ہے کل قرآن میٹھا کیڑی تعریف کیا ہاں بیان میٹھا توں جو شان ہے کل قرآن میٹھا کیڑی تعریف کیا جد نروار تھیو تجھ نور نبی یو شمس کمر چا مخمور نبی جد نروار تھیو تجھ نور نبی یو شمس کمر چا مخمور نبی یوں شمس کمر چا مخمور نبی انہی جلوے جلا یو ہو تور نبی انہی جلوے جلا یو ہو تور نبی چوروں پروں حیران میٹھا کیڑی تعریف کیا بیان میٹھا کیڑی تعریف کیا تجھے حسن کیا کہ حیران چما یہ جن و ملک انسان چوا تجھے حسن کیا حیران چما یہ جن و ملک انسان چوا او چھو منور ملک جہان چوا تجھو نور نرمل تابان چوا کیڑی تعریف کیا ماں بیان میٹھا تجھو شان آہے کل قرآن میٹھا کیڑی تعریف کیا آہے امید علی ہے دیدار پیری تجھے در جو دائم عرضدار پیری آہے امید علی کے دیدار پیری او تجھے در جو دائم عرضدار پیری پنج بار حکندا بیڑا پار پیری پنج بار کندا او بیڑا پار پیری ایہو آسی جو ایمان میٹھا کیڑی تعریف کیا ہاں بیان میٹھا تجھو شان آہے کل قرآن میٹھا کیڑی تعریف